السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، تساں ݙیہدے پیو میݙا پیج وکھرا ولاگر تے یوٹیوب the channel وکھرا ولاگر۔ ݙوہیں ہک ناں نال منسوب ہن۔ یوٹیوب دا ناں وی وکھرا ولاگر ہے تے پیج دا ناں وی وکھرا ولاگر ہے۔ دوستو، تہاکوں پتہ ہے میں پندھ کریندا رہ وینداں، سفر کریندا رہ وینداں۔ تہاکوں علاقے، وسیب، ارد گرد، شہر چھوٹے موٹے ݙکھیندا رہ وینداں۔ تے اے جیڑھا تساں ہݨ علاقہ ݙیہدے پیو، اے ہے وے علاقہ مڈ آلا۔ علاقہ مڈ آلا، تحصیل علی پور، ضلع مظفر گڑھ۔ مڈ آلے دا علاقہ ہے، مڈ آلے دا وسیب ہے۔ جیویں تہاکوں پتہ ہے، سفر کرݨ میݙا مشغلہ ہے تے میݙی عادت ہے تے وسیب ݙکھاوݨ وی میݙی مجبوری ہے۔ وسیب دا میں شیدائی ہاں۔ وسیب اکثر تہاکوں میں ݙکھیندا رہ وینداں۔ تے اے جیڑھا ہݨ تہاکوں جیڑھا وسیب ݙکھیندا پیاں تے علاقہ ݙکھیندا پیاں، قصبہ ݙکھیندا پیاں، مڈ آلا ہے۔ ڈھیر ساریاں قوماں اتھاں آباد ہن۔ پنہواں قوم تھی ڳئی، مشہور قوم ہے۔ جمیل پنہواں تھی ڳیا، سیاسی کارکن ہے، سماجی ورکر ہے۔ تے اوندا بھرا تھی ڳیا ریاض پنہواں۔ ریاض پنہواں، حکیم ریاض پنہواں، او وی مشہور ہے اتھوں دا۔ ٻئے وی ڈھیر سارے دوست ہوسن جنہیں دے ناں ساکوں نہیں آندے۔ اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ اے انہیں دا وسیب ہے، انہیں دا علاقہ ہے۔ اچھا، پنہواں مارکے تھی ڳئے، ملک برادری تھی ڳئی، کھوکھر برادری تھی ڳئی، جام برادری تھی ڳئی، درکھاݨ برادری تھی ڳئی، زرگر سنارے برادری تھی ڳئی، بلوچ برادری تھی ڳئی، ارائیں برادری تھی ڳئی، ساریاں قوماں اتھاں آباد ہن۔ وسیب دا خوبصورت علاقہ ہے، جیڑھا تساں ݙیہدے پیو تے تہاکوں ݙکھیندا پیاں۔ بقایا تساں آپ کمنٹ ݙسیسو جے کیڑھیاں کیڑھیاں اتھاں قوماں آباد ہن۔ جیڑھیاں قوماں میکوں ݙسیاں نے، انہیں دا میں ناں تہاکوں ݙسیا۔ ٻہوں ہی پیارا علاقہ ہے۔ اے مین روڈ تے اساں چڑھ آئے سے۔ اے مین روڈ ہے، چھوٹا جیہا علاقہ ہے، چھوٹا جیہا وسیب ہے۔ جیڑھا تہاکوں ݙکھیندے پیوں۔ اے مین روڈ تے آ ڳیوں اساں۔ تے کوشش کریندوں کوئی مزید محلے دے وچ پہندوں، او تہاکوں ݙکھیندوں۔ اے گورنمنٹ ہائی سکول ہے مڈ آلا۔ میں کہ میں بھل تے نہیں ڳیا۔ اے وی دوستو، تساں محلہ ݙیکھو، اے وی مڈ آلے دا محلہ ہے۔ خوبصورت وسیب ہے، خوبصورت لوگ ہن، جفا کش، محنت کش لوگ ہن۔ مین محلے دے وچ اساں پئے سے، اے کھچا کھچ محلہ بھریا پئے۔ اے ٻہوں ہی تنگ ڳلیاں۔ تے گھاٹی آبادی آ ڳئی ہے۔ بقایا دوستو، جیویں محبتاں ݙکھیندے وے، میں وی تہاݙے کیتے سفر کریندا رہ وینداں۔ ݙیکھ گھدا ہوسے جیڑھا وسیب ݙیہدے پیو تساں، اے مڈ آلے دا ہے۔ ڈھیر میݙے دوست جیڑھے ٻاہر کھڑے ہوندن، غیر ملک کھڑے ہوندن، کوئی کراچی، کوئی لاہور، کوئی اسلام آباد، کوئی سعودیہ، کوئی دبئی، کوئی قطر، او اے وسیب ݙیکھ تے، اپݨا علاقہ ݙیکھ تے خوش تھی ویندن۔ میکوں وی خوشی مل ویندی ہے۔ سارا جیڑھا وسیب ݙیہدے پیو، علاقہ ݙیہدے پیو، اے مڈ آلے لیول۔ اے اندروں اساں پاندے پیوں ہیں محلے دے وچ۔ اے وی ݙیکھ گھنو، ٹوٹل تہاکوں محلے دی سیر کروا ݙیندوں مڈ آلے دے۔ ماشاءاللہ، خوبصورت وسیب ہے، خوبصورت محلہ ہے۔ جیڑھا تساں ݙیہدے پیو، ہک تنگ تے سوڑی ڳلی اچ ویندے پیو۔ اللہ کرے اڳوں رستہ ہووے، ڳلی بند نہ تھی ونڄے، کیونکہ بعض اوقات ڳلیاں بند تھی ویندیاں، اڳوں گھر آ ویندن۔ تے ڳلی ٻہوں تنگ ہے، اساں میݙے خیال ہے ہوں ڳلی دے وچ آ ڳیوں، پہلے جتھوں گزر چکے سے۔ نہیں، نہیں، اے بھائی ہے۔ ایں رستہ نکل ویسے بھائی جان، ایں ٻاہر رستہ نکل ویسے۔ ایں نکل ویسے۔ اساں ہی پہلے ہی کوں تفصیل ݙسوں۔ ٻہوں گھاٹی آبادی ہے، گھاٹا محلہ ہے جیڑھا اساں گزردے پیوں۔ ٻہوں تنگ ڳلیاں ہن، ٻہوں۔ اے میݙے خیال ہے چھوٹا جیہا بازار ہے مڈ آلے دا، جیڑھا تساں ݙیہدے پیو۔ چھوٹا جیہا شہر ہے مڈ آلے دا، جیڑھا تساں ݙیہدے پیو۔ اتھوں دا جیاں تہاکوں ݙسیم حکیم مشہور ہے، حکیم ریاض پنہواں۔ اے صفرا یرقان دا علاج، دوائیاں ݙیندے تے لوکیں کوں شفا تھی ویندی، اللہ پاک شفا ݙے ݙیندے۔ اوندا بھرا ہے سیاسی کارکن ریاض پنہواں، جمیل پنہواں۔ اے کوئی دا دیرہ ہے، کوئی زمیندار دا۔ ٹوٹل جیڑھی تساں سیر کریندے پیو، اے مڈ آلا ہے۔ سڑکاں اتھوں دیاں ݙیکھݨ دیاں کائنی، سڑکاں بیکار ہن، سڑکاں صحیح کائنی، سیوریج دا وی سسٹم ٹھیک کائنی۔ بس کوئی وی شہر ہووے، محلہ ہووے، ٻہوں سوہݨا ہوندے، اے وی سوہݨا ہے۔ جیڑھیاں چیزاں تہاکوں ݙسیے سے، اے چیزیں دی کمی ہے اتھاں۔ اے ٻاہر روڈ نکل ویسے نظرو دی ہٹی آلیا۔ ایہو سدھا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ دوستو، اساں ونڄݨا ہا ڈمر آلے، تے ہݨ میں نکلدا پیاں ڈمر آلے پاسے۔ تے میکوں ݙیسو اجازت، میݙے پیج وکھرا ولاگر تے یوٹیوب the channel وکھرا ولاگر۔ اے مڈ آلے چوں نکھتا وینا میں ہݨ۔ تساں دوست اوویں محبت ݙکھیسو جیویں ݙکھیندے رہندو۔ تے ایں ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کریسو تے لائک کریسو۔ خوبصورت وسیب دا نظارہ۔ دوستو، میکوں ݙیسو اجازت، اللہ حافظ۔